الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله، فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه، إن الله غفور رحيم. صدق الله العظيم. شمئے دیما سورہ بقرہ آیت نمبر 173 تلاوت کو۔ ایشی چہ پیشتر آیت تہا اللہ رب العزت ءَ پدا مومنانا پاکیں و طیبیں و پاکیزہیں چیزانی ورگ، ہرچی کہ اللہ ءَ بخشتگاں، آیانی حکم دات و وتی شکرے ہم حکم دات۔ اور ہمے گوشتی فرمائنتی کہ إن كنتم إياه تعبدون، اگاں شما اللہ ءِ بندگی کنوکے، گڑا اے دوئیں چیز شمئے سرا لازم آں، حلالیں پاکیزہیں ورگ اللہ ءِ داتگیں رزقا چہ، و دومی پدا شکر۔ نی اے آیت ءِ تہا رب العزت ہم چندے حرامیں چیزانی باروا بیان کنگنا۔ ایشی ءَ چہ پیشتر کہ مئے آیت ءِ ترجمہ ءَ بوانے یا اش بکنے، کمے پس منظر زانگ لوٹی۔ اے آیت ءَ کافراں وتی جند ءِ سرا یا وتی معاشرہ ءِ تہا بے شماریں، بے شماریں واہیاتیں گپ جو استیں وتی معاشرہ ءِ تہا پھیلائینتگاں بیتگاں، شنگ کتگاں بیتگاں، عام کتگاں بیتگاں۔ بازیں چیزے وتی مرضی ءَ حلال کتگاں و بازیں چیزے وتی مرضی ءَ چہ آیاں حرام کتگاں بیتگاں۔ اور چندے انچیں جانور کہ حلالیں جانوراں اللہ ءِ نزدیک ءَ، آیاں وتی نیمگا چہ توہم پرستی ءَ چہ یا بت پرستی وجہ ءَ چہ یا دگہ جستیں باطلیں نظریاتانی وجہ ءَ چہ آیاں چندیں جانور کہ استیں وتی سرا یا معاشرہ ءِ تہا، وتی قوم و قبیلہانی تہا حرام کتگاں بیتگاں۔ گڑا اللہ رب العزت ءَ اے آیت ءِ ذریعہ ءَ چہ آیاں ہمے گوشت کہ بھئی حرامیں چیز فقط ہشاں، باقی ایشاں چہ علاوہ اللہ ءَ ہمینچو کہ پیدا کتگیں جستیں چوپایاں، چارپادی جانوراں، دلوتاں، ہرچی کہ نام ایشانی تہا شامل نئے، آ کہ استیں حلالاں و حرام ہشاں۔ تو اے آیت ءِ تہا رب العزت دوستنا ارشاد فرمائنی، بسم اللہ الرحمن الرحیم، کہ إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله، کہ جز ای نیست، نہ گپ ہمشیں کلی، جز ای نیست، منا صرف گپ ہمشیں، کجامیں نی دیما اللہ بیان کنگی نی کہ حرم عليكم الميتة، کہ اللہ حرام کتا شمے سرا مردار، والدم اور ہون، ولحم الخنزير و خنزیر گوشت، سور گوشت، وما أهل به لغير الله، اور ہر ہما جانور کہ گرگ بیتا آئی ذبح کنگے ٹیما غیر اللہ نام بلند کنگ بیتا، آواز آئی ذبح کنگے ٹیما غیر اللہ۔ اے چار چیزانی اللہ رب العزت بیان فرمائتا کہ منا حرام چیز ہشاں، باقی ایشاں چہ علاوہ کہ بے شمار حلالیں جانوراں، حلالیں شما، حلالیں نہ شما حرام کنگے، آ ناجائزیں، آ باطلیں، آ غلط نہ۔ حرام چیز ہشاں کہ ہما کہ اللہ حرام کتگاں آ ایشاں۔ اولاً مردار اللہ فرمانیتنا۔ نی مردار کجام چیز بی؟ مردار اشی وا زانگ واسطہ یک لہتے اصولاں، ہمایا مردم بزانتنا۔ تو مردار حلالیں جانور ہم بیت کن۔ وقتے کہ آئیے اولاً یا ذبح کنگ ٹیما پہ زانت مردم بسم اللہ اللہ اکبر گوشگا را یلو بداں، پہ زانت۔ بلے حلالیں جانورے، بلے مہنگائیں جانورے، بلے اگر تو گوشے ما حرم شریف ءَ کشگا نے، بلے تو آئیے ذبح کنگے ٹیما عربی ءَ زکاتی گوشاں، زکات ٹیما ہما ذبیحہ ءَ اگاں مردم بسم اللہ اللہ اکبر ءَ پہ زانت یلو داں، پہ زانت گوشگیں، پمشکا اگر مسلمانے فراموش بیت بسم اللہ اللہ اکبر وانگا و ذبحی کت، آ شرعی حسابا، فقہی حسابا حلال ایں، آ مشکل نہ ایں۔ پرچا کہ رسول اللہ یک حدیث ءَ چہ استدلال کنگ بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتا کہ ہر مسلمانے دلا اللہ نام ہستیں۔ تو ہمے بنیاد ءَ چونکہ مسلمانے، آ و اللہ و رسول راہ ءَ رد بیت نہ کن، نہ ہی پہ زانت آیان یلو دنت اللہ رسول نافرمانی ءَ بکن نہ کن۔ تو لہذا کسے اگر شمشت، فراموشی کو، بسم اللہ اللہ اکبر، حلال کو، ہاں حلال نہ۔ ہاں کسی اگر پہ زانت نہ ونت، نی بلے مسلمانے، بلے بلاہیں بزرگے، بلے عالمے، بلے سرزمین مقدس بہ بیتنا، یا مسجد بہ بی، یا دگہ ہر شوقیں شرتریں جاہے بہ بیتنا، یا شرتریں حیوان جانورے بہ بیتنا، باقی اے شرط سرا پورا کہ نئے، گڑا آ بی میتہ گوشگ بی، مردار گوشگ بی، آئی ورگ اللہ فرمانی کہ من حرام کتا۔ اے بیت یکے کہ مردار اشی سرا ہم صادق کہتنا۔ دومی، ہما کہ شرعی طریقہ آئی تہا اختیار کنگ نبی و کشگ بہ بی، ذبح کنگ بہ بی، آ ہم حرام نہ، آ ہم مردار تہا شامل ایں۔ مثلاً یک مردمیا، مسلمانیا بسم اللہ اللہ اکبر ہم، بسم اللہ اللہ اکبر ہم ونتی، ذبح بھی کتی، بلے شرعی حسابا چار رگاں کہ دہ گٹا باں، حلقا باں جانورے، اے چاریں رگاں چہ سئے رگے برگ لازم ایں۔ بسم اللہ اللہ اکبری گوشت، بلائیں عالمی یا مثلاً، او شریں سرزمینی آیا، بسم اللہ اللہ اکبر ہم گوشتی، وش وش ای ونت، بلے آئی بجائے چار یا سئے رگانی برگا آئی فقط دو رگ برت یا یک رگے برت۔ تو آئی ءَ ما و شما درو گوشیں ذبح و کتی، اون و دیت، اون رت، بلے شرعی حسابا اے ہم مردار نہ، یا یہ کسے بھی بکشیت نہ۔ باقی اگر مسلمانے یا کتابی ہے، بلے مسلمانے نہ، کتابی ہے، آ اگر بسم اللہ اللہ اکبر وانی، جانور را ذبح کنت نہ، و چاریں نساں چہ سئے نس کم از کم آ برگ بہ بی، گڑا شرعی حسابا نی اے جانور کہ ہستیں حلال بیت نہ، اگر حلال ایں نہ، اللہ اگر حلال کتا، اے نہ کہ مردم شیر ءَ بزیری انچو ذبح بکنی، ما گوشیں شیر بھی حلال ایں نہ، نی طریقہ و اسلامی بیت، بلے چیز و اللہ حرام کتگیں بیت نہ، شیر و کچک و پشی آپا ذبح کنگا حلال ہم نہ بنت نہ۔ آ مردارن تہا شامل ایں۔ بلے حلالیں جانور ہم مردار بیت کناں۔ دومی، یک اگہ جانورے چہ برزی ءَ کپت، وتی ساہی دات، آئی سر دیوال کپت، مرت، اے بھی مردار نہ۔ یا یک دگہ جانوری ءَ آئی گما وتی کانٹاں گوں کشت، یا دگہ جانوری ءَ شکار کت، یک حلالیں جانورے کشت، اے درست مردارانی تہا شامل بنت نہ۔ تو اللہ رب العزت فرمائنی کہ جزی نیست، من ہمے حرام کتگاں۔ کافرانہ گوشگیں۔ تو مئے واسطہ ہم اے اللہ رب العالمین نیمگا چہ حکم نہ۔ ما بھی شما بزانے کہ بھی مردار اللہ حرام کتا۔ نی مردار تعریف تہا ہمیں درستیں ہبر کاینت نہ۔ نی مردار یاد کنے کہ بک چیزے اگر بی، حلالیں جانورے اگر مردار بی، یا دگہ حرامیں جانورے ہم اگر مردار بی، وتی موت وت مو، گڑا آئی چہ مردم گوشت ءَ چہ نفع زرت نہ کن، استعمالی کت نہ کن، مردار نہ۔ البتہ یک شرعی عملے ہستیں، آئی ءَ گوشاں دباغت۔ دباغت، آئی ءَ جو است نا مردم درمانے جناں، کیمیکلے جناں، ساریگیں مردم ءَ واد مادے جتا، او ہشک کتا، بلے آئی گما آئی چمڑا وغیرہ پاک بیتگاں، بلے آئی واسطہ یک شرط شریعت ءَ ایر کتا کہ مردارا ہم یک رندے ذبح بکن، نی آئی چہ رند تو آئی اگر پوست کشگ لوٹے، پوست کشگ حکم ہا۔ پوستا ہشک بکن، وتی زیر استعمالی بکن، وتی مشکے بنائین یا دگہ وتی پوشاکی تہا استعمال کت۔ ہمے ڈولا آئی مردم کانٹا ہم استعمال کت کنت نا، آئی توکا ہم حرج نے، آئی ہم اجازت است نا۔ تو اے بلے ہما شرطا کہ مردار بیگا چہ رند ہم آ ذبح کنگ یک رندے بہ بی۔ نی پدا دباغت کنگ بہ بی، عربی گوشنتی دباغت کنگ بہ بی۔ نی اشی یک حدیث پاک ہستیں، پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم یک رندے صحابہ کرامانی ہمبراہی ءَ جاہی ءَ چہ گوزگا بی، اودا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گندیت کہ یک پسے یا پسے چکے مرتا و کپتا مردار نہ۔ گڑا صحابہ کرام فرمائنت، اے رسول اللہ کہ اے چے؟ یا رسول اللہ، اے مردار نہ۔ و رسول اللہ فرمائنت، شما اشیا چے وڑ چو چگلی مدے، شما پرچا اشیا چے نفع نہ زرتا؟ بچار مرداریں کپتا، بلے پدا ہم رسول اللہ چے فرمانگے، شما پرچا اشیا چے نفع نہ زیرے یا نہ زرتا؟ تو ایشی چہ نفع نی زیرگ چطور بی؟ صحابہ جست کو، رسول اللہ فرمائنت کہ ایشی ذبح بکن و ایشی پوستا چہ دباغت بکن، استعمال کنتی۔ تو بزاں کہ اگر یک انچیں ہم مرداریں چیزیں ہم، تو مردم آئیا مسلمان باید انت کہ ہر چیزے ادا استعمال بیت بی، آئیا مردم استعمال بکن۔ آئیا کلاً مرچیگیں زمانگے حسابا مردم جستیں کچرائے کنڈی حوالو مکنتی یا مردم جستیں چگلی مدنتی پہ جونوارانی واسطہ۔ تو اے حکم شرعی نہ۔ ہمے ڈولا بچارت کہ ما ہم بازیں چیزیں چو ضائع کنیں۔ مثال، یک اگر جو استنا آپ، مثلاً یک آپ اگر مئے کرے نہ، مئے استعمال نئے، مئے ورگے نئے، نی گڑا مردم چے بکاں؟ ہمے آپ کہ ورگے قابل نئے، مردم اشی را برو انچو بچنڈی، پٹا بچنڈی، ضائع بکنتی نہ۔ شریں کار اش انت کہ نی ہمے آپ کہ ما وارتی نہ کنیں، اگر دگہ حیوان و جانور وارتی کناں، مردم آیاں بدنتی۔ اگر جانور ای دات نہ کنے، گڑا مردم چے کنتی؟ گڑا مردم ہمے آپا را زیریت نہ و ہمے آپا بارت، یک اگر درچکے رستا، آ درچکا روت مردم آپا داں، یک پلے رستا، مردم روا پلا رو آپا دنتے۔ تو مطلب ضائع کنگے تصور مئے شرعی دین اسلام توکا نیست نا۔ تو رسول اللہ بھی فرمائت، شما پرچا اے مرداریں جانور چے نفع نہ زیرے؟ مطلب اشی پوستا چے، اشی چمڑا چے شما پرچا نفع نہ زیرے؟ بلے پاک بکنتی، پدا وتی زیر استعمالی بکنے۔ دومی اے آیت تہا رب العزت ارشاد فرمائنت کہ اون چاہے انسانی بہ بی، اے ہم اللہ فرمانیت کہ ما حرام کتا، پلیت نہ، بلے اونا مردم بزانی، مردم اونا را بزانی کہ آ اون کجام ہے۔ کلی درستیں اون حرام نیا، ہما اون کہ تچوکیں آ حرام ہے۔ ہما ہون، اشی توکا قرآن پاک تہا رب العزت فرمائتا، دما مسفوحا، ہما ہون کہ تچانے، نی ہمے جانورانی نی کجام ہون تچانے؟ ہما ہون تچانے کہ ما وقت آئی را ذبح کنے۔ تو ذبح کنگے ٹیما آئی نی ہما ہون کہ رچیت، اے اللہ فرمانی ما حرام کتا، تو اشی باز جاہا، بلکہ ما و شما اشکنے کہ بازیں مردمے نعوذ باللہ ما جادوگر کہ با ہمے ہونارا را مردما یا مریضا را وارینا، اے پلیتے ہونے۔ اے قطعاً جو استیں جائز نہ، نہ، حرام ہے، اے عمل کنگ ہم حرام ہے نا۔ تو اے حرامیں چیزا چہ چے شفا رسی؟ ہچ نہ رسی۔ یک تو اے حرام ہے۔ کجام؟ ہمے کہ ذبح کنگ ٹیم رچی۔ نی ہمیچو رتک، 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 نی رچک کہ بند بیت۔ نی رندا تو آئی گوشتا کہ کپ کنگا بئے، گڑا آئی تہا اگر اونے مارا شمارا پٹے ظاہر بیت گوشتانی تہا، تو آ اون پلیت نئے۔ آ حرام نئے۔ آ گوشتا اگر لگتا بھی، مثلاً ہمے گوشتا ما بپچیں ہمے اونا گو بگرادینی، شودگا رند پدا ہم اون استیں، مشکل نئے۔ کلی ہما ذبح ٹیما کہ ہما اون بھی ہما حرام۔ ہمے ڈولا مئے و شمے ہم اگر فقط اونے سیچنے لگے تو اونا وترا ظاہر کو تتکنا تو اے بھی حرام نئے، اے ہم پلیت نئے، اے ہم وضو نہ پروشی۔ نی ہما اون کہ وتی جاہا یلو داں تچگا بلگیت، گڑا جو استیں اے اون دم مسفوح گوشگ بی، اے دم مسفوح اللہ فرمائنتی دومی ما اے حرام کتا۔ سیمی رب العزت ارشاد فرمائنت کہ لحم الخنزیر، من خنزیر گوشت۔ تو فقط اشیا را گوشنتے شرعی حسابا نجس العین، کہ اشی ہر یک جزے مد مدے، سورے، خنزیرے آ اللہ حرام کتا۔ تو آئی ءَ چہ بھی مردم ہچ وڑیں نفع زرت نہ کن، نہ آئی گوشتا چے، نہ آئی پوستا چے، نہ آئی مداں چے، نہ آئی ناخنا چے، نہ دگہ چیزی ءَ چے۔ مردم قطعاً ایشی ءَ چے نفع زرت نہ کنت، اجازت نہ کہ اللہ فرمائنی کہ من اے ہم حرام کتا۔ نی سیمی گپ ءَ، چارمی گپ ءَ چہ پیشتر اے گپ ءَ مردم زانگ لوٹی، باز جاہا مئے مردمانی تہا مشہوریں کہ بھی ایشی نام ہم دپا آرگ نہ لوٹیت نا، یا لاتی گوشتا کہ دپا کاریت ایشی نام مردم گے، مردم وضو پروشی، تو اے ہم غلطیں ہبرے۔ تو خنزیر نام گرگاں گوں، آئی دپا ایشی نام اگر بئے، آئی گما وضو بھی نہ پروشیت نا۔ او مردم تعلیم واسطہ، تلقین واسطہ، سرپدی واسطہ، مسئلہ گوشگ واسطہ، اشی نام ہم مردم گوشت کاں کہ اللہ وت اشی نام قرآن پاک تہا حکم بیان کنگ واسطہ بیان کتا۔ تو لہذا نی مردم اگر خنزیر نام بگوشی، قرآن لفظاً تہا شامل ہے، تو اشی گما قطعاً وضو نہ پروشی، نہ کہ اس سے مردم پلیت بیت نہ وغیرہ۔ سیمی، اللہ رب العزت فرمائے تو وما اہل بہ لغیر اللہ۔ چارمی چیز ہما ہے کہ اللہ فرمائنیت کہ آئیے ذبح کنگ ٹیما غیر اللہ نام بلند کنگ بی، آ ہم ما حرام کتا۔ ذبح کنگ ٹیما اہل بہ لغیر اللہ، غیر اللہ نام بلند کنگ بہ بی، منا ذبح ٹیما بلند کنگ بہ بی۔ تو ہما جانور کہ آئی ذبح کنگ ٹیما اگر بتی نام گرگ بی، ذبح کنگ ٹیما اللہ چہ علاوہ کسی ہم نام گرگ بہ بی، بزرگ بہ بی، اولیاء بہ بی، نبی بہ بی، ذبح کنگ ٹیما اگر کسی نام تو گپت، بجائے بسم اللہ تو آئی نام گپت، آ حرام بیتنا۔ ہر کسی نام بہ بیتنا۔ بلے ادا چہ یک مردما یک ردی بیتنا کہ مردم ادا جو استے مطلقاً نسبتانا ہم حرام کا۔ منا یک حیوان جانورے حلال نے، ما و شما وتی واسطہ داشتا بی اے مئے عید براک بیتنا۔ مردم ہم جست کن کہ بی اے کئیگیں واجہ، تو گوشت کہ بی اے منی پتے براک ہیں، یا تو گوشے اے منی ماتے براک ہیں، یا تو گوشے اے منی شریدارانی براک ہیں۔ حالانکہ براک کئی ہیں؟ اللہ گے۔ بلے ما ادا نہ کر ناما کئی گا گرگیں؟ غیر اللہ گا گرگیں نا۔ تو اے غیر اللہ نیمگا نسبت کنگا چی چیز قطعاً حرام نہ بیتنا۔ انچو انی ما کجام نماز ونت؟ عشاء نماز ونت۔ ہمے ڈولا منی نماز امام نماز بیتا، شمے نماز مقتدیانی نماز بیتا، عشاء نماز بیتا، مسافرانی ہم نماز استیں، مریض ہم نماز استیں، جنازہ ہم نماز استیں۔ نی نماز و حقیقت درست کئی ہاں؟ اللہ گا۔ بلے ما ایشانی نسبت دات، یعنی عشاء نماز واجہ، پدا صبح فجر نماز بی، منا گوشیں اللہ نماز بی۔ ما گوشیں فجر نماز بی، ظہر نماز بی، عصر نماز بی، ہمیں مغرب و عشاء بیتنا، مسافر نماز بی، مقیمی نماز بی، امام نماز بی، مقتدی نماز بی، چاشت یا جستیں اشراق نماز بیتنا، تہجد نماز بی، ادا درست بچار، اے درو تہجد بی بی، ظہر بی بی، درستیں نام کہ نمازاں گوں اور بیگا نسبت دارگاں، اے غیر اللہ ہاں۔ بلے نماز حرام نہ بیتنا۔ نماز میں کسے بھی نہ گوشی کہ بھی خراب تو گوشگے مولوی صاحب، یا کسے بگوشیت کہ تو جستیں ادا غلط تو گوشگے بھی نماز و اللہ کے نہ۔ درست اے چیز تسلیم کنا۔ تو ہمے ڈولا اگر مردم گوشی کہ براک منی پتیگیں، براک منی ماتیگیں، براک منینگیں، یا کسے بگوشی کہ بھی اے جانور، اے پس غوث پاکیگیں، یا اے پس رسول اللہ گیں، یا اے پس کارائیگیں، یا اے پس عرسیگیں، تو اے ہم ہمے ڈولا نسبت دئیگ بیگنا۔ اے نہ نا کہ نی ہما جانور مسلمان ذبح کنگے ٹیما غوث پاک ناما گے یا رسول ناما گے یا فلاں بزرگ ناما گے، نہ۔ ذبح کنگے ٹیما وا اللہ ناما گے۔ تو وقت ذبح کنگے ٹیما اللہ نام گرگ بی، گڑا آئی چی پیشتر یا ذبح کنگا چی رند اگر غیر اللہ نسبت آئی را دیگ ہم بی بی تو آ حرام نہ بیتنا۔ پرچا کہ اگر حرام بیتیں گڑا اے نماز عشاء ہم حرام بیتگے، ظہر نماز ہم حرام بیتگے، فجر نماز ہم حرام بیتگے۔ ہمیں ڈولا زکوٰۃ، شی بھی سورانی زکوٰۃ، حالانکہ زکوٰۃ تو خدائے گے۔ سورانی زکوٰۃ، اشترے زکوٰۃ، گوکانی زکوٰۃ، اے درست ہستا۔ تو ہمیں ڈولا روچگیں، اشی دوشنبے روچگ، روچگیں اشی عاشورہ روچگ، روچگیں اشی رجب روچگ، تو ایشاں بھی نسبت و دیگ بیگیں۔ رمضان روچگ، حالانکہ روچگ کئی ہاں؟ اللہ گاں۔ نسبت غیر اللہ آئی را دیگ بیگیں، بلے آئی باوجود روچگ و حرام نہ با۔ بلے دوشنبے روچیں، پنچشنبے روچیں، عاشورہ روچگیں، برابر ہاں۔ کس سے نہ گوشیت عالمان چے کہ بھی اے تو لہذا ادا ہم اللہ ہمیں فرمائنگیں کہ ہرچی سرا ذبح کنگے ٹیما اگر غیر اللہ نام گرگ بی، گڑا آ حرام ہے۔ باقی نسبت دئیگے دا اللہ رب العالمین تذکرہ ہا نہ کنگنا۔ تذکرہ ہا قطعاً نہ کنگنا کہ رب العالمین گوشگن کہ بھی شما جو سے نسبت دات نہ کنے۔ نہ، اگر کسے ہمیں ڈولا جرت کا، غلط مسئلہ ہا بیان کا، اللہ آیتاں غلط بیان کا، آ نعوذ باللہ اللہ مفہوم تہا وتی مرضی چی اضافہ کنگنا۔ تو اے سکیں بلائیں جرت دین تہا۔ اللہ کہ ہمے فرمائنتا مردم ہمیچکا محدود بہ بی، نہ تو اے ڈولا گڑا مئے شمئے درستینانی اے نماز فجر، نماز عشاء، نماز ظہر، اے مئے زکوٰۃ، اے مئے حج، مئے وغیرہ درستیں بے شماریں عبادت آ بھی ہمے نسبت وجہ چے، چونکہ غیر اللہ نام شامل بیت، گڑا ما بگوشیں درست حرام۔ بلے کسے نہ گوشی حرام۔ مسیتاں بھی نام پر کتا، مسیت فلانی ہے، مسیت فلانی ہے، مسیت فلانی ہے، مسیت وہ کسے نہ گوشی، مسیت وہ اللہ گا۔ مرچی شی صدیق گوٹے مسیت ہے، فلاں مسیت ہے، شی مکی مسیت ہے واجہ، کجام مسیت ہے، شی مدنی مسیت ہے، کجام مسیت ہے، شی ابوبکر مسجد ہیں، عمر مسجد ہیں۔ نے اے ڈولا ما چے بگوشے، مسیت حرام بیتا؟ مسیت و اللہ گا، ادا غیر اللہ نام آئے گئے، بلے حرام نیا۔ چیا دانا گو عاقل مردم اے چیز رزانا۔ تو ادا ہم رب العالمین ہمیں ارشاد فرمائنتا کہ اما اہل بہ لغیر اللہ چے مراد اما کہ آئی ذبح کنگے ٹیما، یعنی اللہ ناما چے علاوہ غیر اللہ ناما گراں، اللہ فرمائنی ما ہمیں حرام کتگا۔ تو خداوند تعالی ادا ہمیں چاریں چیزانی ذکر کو۔ پمشکا دگہ آیت تہا امام فخر الدین رازی ارشاد فرمانی کہ یک آیت ہستنت، آئی تہا رب العزت ارشاد فرمائتا، وما لکم الا تأکلوا مما ذکر اسم اللہ علیہ، کہ شمارا چے بیتا کہ ہماہیا نورت کہ آئیے ذبح کنگے ٹیما اللہ نام گرگ بیتا۔ تو ادا چہ فخر الدین رازی گوشی کہ بازیں انچیں مسلمان مارا شمارا چونے یا عمل تہا بلکہ شک بی، بہ فلانا مردم عمل ناقصیں یا غلطیں یا خرابیں یا بدیں، بلے ذبح کہ آئی کت، بسم اللہ اللہ اکبر ونت، نی مارا اے جانچگے و اے شواز کنگے ضرورت نہیں کہ اشی دل بھی چونے سپائیں کہ سپا نہیں۔ دپا و اللہ اکبر گوشتگی۔ تو امام فخر الدین رازی فرمانی، ما فقط ظاہرہ بچاریں، آیا بسم اللہ اللہ اکبر کے ونتا، بس آ چیز حلال ہیں۔ یک دگہ، مولانا عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ، آئیا بھی وتی فتوانی تہا لکھتا کہ یک اگر بت پرستیا وتی بتانی ناما یک جانورے رودینتا، سنبھالتا، مزن کتا، بلے اگر ہمے بت پرست ہمے جانورے کشگے واسطہ یک مسلمانے بیاریت، اور مسلمان آئی کشگے ٹیما بسم اللہ اللہ اکبر بگوشی و آئی را بکشی، ذبحی بکاں، آ جانور ہم حلال نہ۔ حالانکہ داشتگی کئی ناما؟ بتے ناما داشتگی، بلے ذبح کنوک مسلمان ات کہ آئی گو بسم اللہ اللہ اکبر، آ حلالیں، آئی تہا ہچ بھی حرمت نہ۔ تو لہذا یہ مسئلہ مردم بزانی۔ تنگا میں آیت مفہوم دیما ٹکرو کے ہستے نا، انشاءاللہ آئی گڑا مزید وضاحت دیما کننا۔ دعا کنیت رب العالمین مئے شمئے نندگا وتی بارگاہ قبول بکن۔ آمین۔ یا رب العالمین وتی پاک کلام مفہوم مئے واسطہ آسان بکن، مارا اشی سرپدی نصیب بکن، اشی ہدایتاں چہ مئے دلانا، دماغانا، اعمالانا مزین بکن۔ وتی فضل و کرم و رحمتاں چہ درستیں مشکلاتانی شکار مردمانی مشکلاتاں آسان بکن۔ بالخصوص یا رب العالمین یک بلاہیں حصہ یا زلزلہ اتکا، بے شمار مسلمان و انسان اذیتاں، تکلیفاں، یا کریم و رحمان آنی سرا وتی رحمتاں و کرماں نازل بکن، آنی تکلیفاں دیر بکن، درستیں مسلماناں حفاظت بکن۔ یا رب العالمین کل مرحومینانی بخشش و مغفرت بکن، سجادے ہم بخشش و مغفرت بکن، آئی جنت الفردوس اعلی مقام نصیب بکن، مئے درستانی بیماراں شفاء کاملہ و عاجلہ عطا بکن۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد و آلہ و صحبہ اجمعین۔